زرمبش۔ توار ءُ نبشتانک نوروز بلوچ۔ کرونا وائرس ءُ بلوچستان۔ دنیا ءِ تہا وبائے چوش جنگل ءِ آسا کپان انت۔ اے وبا کرونا وائرس نامینگ بیتگ ءُ ایشی ءَ میڈیکل زبان ءَ کوویڈ 19 ہم گوشنت۔ اے وائرس 2019 ءِ گڈ سر بزاں 31 دسمبر 2019 ءَ چہ چین ءِ شہر ووہان ءَ بندات بیتگ۔ کسانیں زمانے ءِ تہا اے وائرس ءَ چین ءِ لکاں مردم نادراہ کرتگ ءُ ہزاراں کشتگ۔ چین ءَ پد اے بیمناکیں وبا ءَ تیوگیں جہان ءَ سر کشتگ۔ مئے نزیک ءَ چہ چین ءَ پد ایران ہم یک مزنیں کچے ءَ ہمے نادراہی ءِ آماچ انت۔ ہمے پیم یورپ ءُ آیانی تہا اٹلی گیش آماچ انت ءُ زیتیں ہالانی ردا ماں اٹلی ءَ یک روچے ءِ تہا چہ 700 مردماں گیش مرگا انت ءُ چریشی ءَ سرجمیں جہان بیم ءِ آماچ انت۔ چین ءُ امریکہ اے وبا ءَ بایو وار گوشگا انت ءُ یک ءُ دومیگ ءِ سرا لڈگا انت۔ بلے دنیگت جہانی تک ءَ دوئینانی بہتام منگ نہ بیتگ انت۔ لہتے روچ ساری چین ءِ دری کارانی وزارت ءَ کرونا وائرس امریکی لشکر ءِ پندل گوشتگ۔ دومی نیمگ ءَ امریکی دری کارانی وزیر مائیک پومپیو ءَ گوشتگ کہ چین ردیں ہبر تالان مہ کنت۔ امریکہ ءِ مہتر ڈونلڈ ٹرمپ ءَ وتی ٹویٹے ءِ تہا کرونا وائرس ءِ نام چینی وائرس کرتگ۔ ایران ہم اے وائرس ءَ سک گور جتگ ءُ ایران ءِ مردماں وہدے کہ ماں بحرین ءَ سپر کرت، گڑا آ اودا ہم کسانیں کچے ءَ ہمے نادراہی ءِ آماچ بوت۔ بحرین ءَ ہم وتی یک درشانی ءِ تہا ایران ءِ سرا بایو وار ءِ بہتام جتگ۔ چہ ایران ءِ شہر قم ءَ اے وبا تیوگیں ایران ءَ کپت ءُ چہ ایشی ءَ روکپتی بلوچستان ہم سانمند بوت۔ رودرتک ءُ روکپتی بلوچستان ءِ سیمسر ءَ کسانیں شہر تپتان ءَ چہ ایران ءَ آؤکیں مردم یک کسانیں بنجلے ءَ جاہ دئیگ بوتنت۔ پاکستان ءِ چیردستیں بلوچستان ءَ پرمان دئیگ بوت کہ تو اشاں ہمودا بدار ءُ جہان ءَ بگوش کہ ما اشاں درمان کنگا ایں۔ اے بنجل ءِ لہتے تامر ہم شنگ بیتگ، آیانی تہا گندگ بیت کہ اے بنجل ءَ مردم سرمچک انت۔ ایران ءِ مہتر ءَ گوں پاکستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ مارا تئی کمک پکار انت ءُ پاکستان ءَ جار جتگ کہ پاکستان ءِ لشکر اے بنجلانی چارگزار ءَ کنت۔ اے ردا بلوچ سیاسی گل ایشی ءَ را پاکستان ءِ ماں بلوچستان ءَ بایو وار ءِ پندل گوشگا انت ءُ ہمے گمان بیت کہ اے نادراہی کہ ہما جاہاں سر نہ انت ہم سر کنگ بیت۔ بلوچستان چہ بنکی آسراتیاں زبہر انت۔ اے دمگاں نادراہجاہ نیستی ءِ حساب ءَ انت، بلے وبا ءِ آماچیں نادراہ بلوچستان ءِ بڈا لڈگ بیتگ انت۔ چوش پرچا؟ بلوچستان ءِ مردماں مدام وتی کمک وت کرتگ ءُ مروچی ہم بلوچ راج ءِ ذمہ واری ہمیش انت کہ وتا وت چہ اے سلیں مردم کشیں نادراہی ءَ بہ پہریزیت۔ گوں بلوچ راج ءَ گوں دزبندی انت کہ مچیانی تہا مہ رونت، گیشتر جہد بہ کننت کہ چہ وتی لوگ ءُ میتگاں در مہ کپنت۔ اگاں پہ امروزی کاری ءَ در اتکنت ءُ گوں نوکیں مردمے ءَ دچار کپتنت، گڑا صابن جنگ ءَ پیش وتی دستاں وتی دپ ءُ دیم ءَ ءُ چم ءُ پونز ءَ مہ لتارنت۔